أزول في الأول، مرحبا يا سوان. ديبريف لا فيكتوار لا جياسكا كونتر ترباعت نمقرانا زيرو. نديبريفي وي ولا بلي يا سيدي نخدم ميسورا سبيسيال باسكو خيلا شو على ردنيني. بريميارمون انا ريزومي لا فيكتوار لا جياسكا نغ الماتش هاكيو كومبلي. اثنا ريزومي سيوث الحاجه سي بور موا ديجا فوتوكوبينا الماتش نين بسكرا. اي دان اوت كوتي ام الماتش نين بسكرا يندننا داين ادنين ياساكي سي كو ليكيب المقرا تلعب لا جياسكا تربح. اي دان كوتي ستون بون شوز فريمون ستون بون شوز باسكو سيريوزمون لا دوميناسيون تلا الكوتي المقرا اي كو تربح لا جياسكا سيرت Elle a gagné, Tervah, 1-0, 3 points, c'est l'essentiel. Mais dans le jeu, Zmgarak dominé, Zmgarak a les meilleures occasions, Zmgarak a la possession. Il y a beaucoup de points qui sont en train de se faire. Maintenant, le Hadji a gagné, il a gagné, précisément, mais il a gagné. Il a gagné depuis le Hadji, il a gagné. C'est une équipe qui est à l'aise. ما قلا وسعر لوبليغاسيون تخدم الجو. ما قلا لادفيرسير راه يخمم الجو. ما قلا لادفيرسير راه يطفنا بالو. لا جياسكا اللي سورا اللي اوبليجي بان دو ديفوندر با داينين ورا لا جياسكا سكي بوندون 90 مينوت. سي على ديفوندو با اونيكمون دي لي 30 مينوت 30 25 30 مينوت دي لا بروميير ميتون. مي سينو اكو لا دوزيام ميتون تروح اون ديفونس با basse avec des latéraux intelligents, avec bien sûr l'implication des milieux de terrain et l'implication certainement des ailiers par les changements. Mais voilà, donc on voulait vous la vidéo, on voulait vous le débrief précisément où tu seras liké au maximum la vidéo et gagner la cause à s'abonner à la chaîne. Mais ايجي تظلم توك الحاجه تم زوره في فهاد النظر باسكو النظر في لا كومبو اي ما النظر في لا كومبو اي لو جديد اذا نسوا من اي لا كومبو تربعت لا جياس كا سيغيني لو سيستيم كني فغو يلي الحال اون دوزيام مي طون نزعما نهضر سور ان 4 3 3 مي بور موا توت او ديبي الماتش لا جياس كي ديك شمن اون 4 4 2 اي 4 4 2 نا ميم اون 4 5 1 سي لو روتور دي فوا ارث الماست بن سياح نفس لو روتور دي فوا ارث الماست وطارا كي اي تي يوتيليزي وطارا سي بغض النظر في لاسا براي. مي بون الحاجه تم زورت قلا قد نيني لا كومبو يا كيما تنوالي سيدي صالح يغالد البوست غارديان لا تيتيلاريزاسيون نيت سالم كي نيتي با اتوندو على كل حال لابسونس اوقاسي qui est aussi inexplicable même s'il a dit la lift ou les chiffres du groupe l'absence de harag et voilà le orfi Nate Salem Sidi Saleh n'a pas de fille c'est vrai d'avoir la machine de biscara ou il n'est d'un air et d'un air le match n'est biscara et tu me cheval le match à guigny ou quoi d'un élève c'est qui contre mes gars la jette un jour il match ni Sidi Saleh il était utile t'as dit un jour Sidi Saleh il a fait un grand match puis quand même un grand match à sa guigny et après le match n'est ديال الماتش ني لا جياسكا ماركا تو دون الماتش ماركا على 13 مينوت سور ان جو كوليكتيف غير 3 جوار مي ابري اون ولا راه ولا اون ديفونس توتال اون ايكيب كي ريكولين اون ايكيب كي ا سوبي اون ايكيب دون كيسينا بينالتي اون ايكيب كي ا ديفوندو مليح مليح ارد فير مي يسني نوالا بلي لا جياسكا الي اليز الى مانيير مكي تديفوندي Et la manière dont il se défendit, même s'il y a un bloc bas, même s'il n'est pas obligé de prendre la possession, il y a des gens qui ont dit que le match n'est pas par exemple, que le match n'est pas serbé, que le match n'est pas ouharan. Nous avons dit qu'il y a des écarts défensifs dans l'équipe de la GSK, mais s'il est obligé de prendre la balle, même s'il est obligé de prendre la balle, خاطر كاسكين كي جماطون دي بام كارا ادخشم اتخدم الماتش يتخدم Je ne l'attendais pas de le registrer, puisqu'on a analysé voilà, dans différents matchs. L'équipe de Mgrag est en train de faire des matchs. Ou de voilà, une voilà à Sagini, sur le terrain de la GSK, qui a totalement, certes,
C'est une pression, les supporters, il y a une pression, c'est un match compliqué, et c'est un match compliqué, mais tu as mis des séries de non, on adore l'équipe à mais c'est un match compliqué de l'idée que l'équipe de Megara le maintient, que tu n'as pas les points, mais la GSK, quoi là, les 15 premières minutes, Manuel, les 15 premières minutes, un FBL, la GSK subit, la GSK recule, Gomas te fait ballon, Megara dit tu freines rapidement, il dit tu freines techniquement. Il crame le rythme, mais la GSK a résisté. Et c'est ça le plus important, les matchs à gagner, c'est de résister. Il moment de faiblesse, il souffre d'un moment fort, en pleine possession. Les qualités, voilà. Et juste après, tu gères les 20 premiers, 20, les 20-30 minutes dans la première mi-temps. Tu les gères sous ballon, sortie de balle. Voilà. Pour une fois. وهضرت في اللاس اش حلو يا جيني ويظلين هضرت في اللاس اي عمر سويح اي بور لا بروميير فوا وتقرر غير شنو الفدا الجديد عمر سويح هنا الا في كيك شوز مي بور اون فوا الا شونجي عندك لا قد يبدل باسكو لا بروميير مي طون لا جي اس كا سكي لو ا بيرمي اتسعو غا بالون سي لابليكاسيون نيت سلام لك منصوري دي تلمس سي دي جوري كلاف نونت لي لين سي دي جوري كجان لا جي اس كا تميتريزي تفا بالون تفا سو بالون تسركلي تربعث المقرة اي سير توث ماركا ضرا مي لا ميتريز تلا الكوتين لا جياسكا مي ابري نهضر في لا دوزيام ميطون في لا سورتين العرفي كي في بون بروميير ميطون لا سورتي دو بال ديني دي اجفن سي لو جوار في زمرة سلاف سونتينيل لا سورتي نيت سالم لا نونتري نحرك لا نونتري جو بونس كو لي شونجمون لي ماتش غيني وفدلنا لك الجوال. Et le but, il s'est dans un moment fort de Megara, que Megara qui tourne un ballon en deuxième mi-temps, il a juste qu'à terminer sur le cul. Il s'est d'une erreur, sur la montée en Souyed, un centre, voilà, il marque Ben Sayah. C'est pour ça que de Kargara, tel ou tel ou tel ou tel, tel joueur, il a fait un entraîneur, il a fait un changement, on a un cadre de critique à les joueurs, en premier mi-temps, il a fait un en deuxième mi-temps, alors que le début à la fin, le match est qu'il a fait un joueur. نيس مورينيو لو ماتش يلقى يتولع فاكاكي ستادير كو ليكيب المقرا اتطفى بالون ليكيب المقرا تخدم الريتم لي سيبورتور ينس لينيرجي ني دبوي لونطام ينس لونفي تربح لا جي اسكا اي دان اوت كوتي كتيني لقيتي سوليد اي تو بو اوتيليزي نيمبورت كال ايرور نيمبورت كال ايرور نيمبورت كال ايرور ايلين ديال كوتي المقرا كسو اون بيرت دو بال un manque de sérénité des nidiran ou de chadma de 3 points ciao bye bye il fait le film c'est très bien fait c'est pour ça tout là donc le hadji va y garder nous des choses à gagner c'est Meren Wally pour moi les flops dans le match à gagner Meren Wally quand elle est top et les flops Adnini j'ai vu un mauvais match pour une nouvelle fois les latéraux. Que soit Chirina, pour moi, c'est pas. Ils ont pas été. C'est la même chose de Nenei Biskra, hein. C'est que les latéraux, ils ont été à côté, où il y a beaucoup de centre, une facilité à entrer des côtés. Faut dire que je halle les ballons qui chemin, je halle les occasions dangereuses de l'Animigara, ou Saint-Doc sur un côté. Et ça, c'est un problème, c'est un problème, c'est un problème, Iglen. Nous, voilà, t'es halle Verdun. Mais. Le deuxième flop est pour moi le flop majeur du match à Guinée, c'est Ouattara, qui est pour moi l'utilisation de Ouattara comme point de fixation Guinée, pour que les joueurs puissent se libérer, pour qu'ils s'aillent autour du joueur à Guinée, pour qu'ils aient un latéral, pour qu'ils aient un mouaqim, pour qu'ils aient une profondeur, alors qu'Uzmir, puisqu'il a à 40 à 50 mètres que joueur à Guinée, c'est-à-dire que Maïli Ben Sayah n'a Maïli Ouattara il attaque, faut dire que les deux lignes de la GSK ils sont en défense, ils se défendent en bas, donc ça ne sert à rien, c'est pour ça qu'elle est en train de Nizla, et n'a pas de flèche même contre l'équipe de l'MCU, Nizla il a quand il a, c'est un joueur qui a dans les matchs, il a quand il a une touche, il a c'est un joueur qui va aller sur un ballon, c'est un joueur qui a dit, sur la comparatif, il y a Bouali, il a coup de Boulhia. Le Ned, c'est deux joueurs différents, mais pour moi, qui tactiquement et techniquement, droit à Boualia, parce que c'est un joueur qui se met à ballon, il se met à dribbler, il se met à. Je me reconnais, il s'arrête à un registre. Et Ouattara, pour le moment, l'unique chose c'est que il a comme point de fixation, la défense, voilà.
ثلاثة قد لونترينور يكفغان مي لونترينور دي غنتيك ان سيرتان مومون يتولي لي كاليتي دو جوار يتولي ان دو جوار هذي لي بيرفورمون اي فو ميتر واتارا دون لو كوتين دي لي بلوس بيرفورمون كو هذي لاف كان كون بوينت فيكساسيون ثلاثة ماذا يكيك سنة يخدم سا سي ان اوت بروبليم الا قاد ايفولوي الا قاد ياميليوري مانيس دونك بور مو سي لو فلوب بور لي توب دي الماتش كيني يا دي توب يا دي توب يا بوكو توب اي بور ما بارك سيدي صلاح سيدي صلاح الى في ماتش vraiment ساغيني مي ولا سيدي صالح ولا لي دي بريمير مينوت ولا مكي دي تفا سا ما راسورينغ سا ما كالمي زريغ بلي نيمبورت كال بالايرين تشاوي سي با الكان دوخا فو فو دير لي شوز دوخا سارتي دي فوا يتسلك دلا جياسكا مي دي فوا هادي خم تقراح حتى تدي خا ابري تدي القاع ابري تدي الي الي ترو فراجيل لي سورتي اريان دوخا الي ترو ديغدنا اين دنا كونتر بسكرامي خدم لو ماتش انورم ني خدم سيدي صالح ديجا سني كونتر بسكرانات رولونسيس ضغريس دون البان فخميس دون البان جيت هذه يلعب جيت هذه يلعب لوكاردينا كيني ثورا دي فغ سويا حكيني نو لا روتاسيون بروشان ماتش تقدر كمان لعب كونتر مولوديا نعم نلعب خطر لو ماتش كيني تو ابرادك فوق ادك فوق النظره في الحاجه يعني انا الكلاسمون يعني انا لي بروشان ماتش مي ساكي سيدي صالح سي لوم دو ماتش دو تري لوان نتا لاكوز ايفيدامون بن سايح باسكو بن سايح اون ا بو لو كريتيكين جي رارمون كريتيكي بن سايح زعما غادي ني غي باس ا كوتي دون زان ماتش وي ماركارا الا في دي زيفور كيني بن سايح بور موا سي ان اتاكون كي سو دون ا فون فريمون اي سي ان اتاكون يتماركين يتزال يتكوفري يتبارتيسيبي ديفونسيفمون يا بوكو دو سيكونس بريمير مي طون كيخدم البريسي جام كي سون بيشي ترافيرس من غراد فور سور لو كوتي اي في سون ترافاي ا 100% ان كي نيشي دي تاجا فان ديال جوار اغيني سي كو ان سيرتان مومون لو جوار بن سايح ما تحواج تطفض تدير كو ذن تشكين من حواج البيت انت راهي ماركين من حواج لوكازيون انت راهي ماركين انو غالي الماتشني بسكرا يخم لا باس ديسيزيف اش حالي قلت ماركان لاجاس كان تاعي ماركان انو غالي كورد فينا وق ماركان بن سايح دوبوي 3 سيزون سي لوم كي بورت لاتاك لاجاس كان سي لوم فور دو لاجاس كان اي ميريت دات كابيتان يا اوكين دوت دنت سي الكابيتان ليكيب دونك بن سايح بور موي لا فان تري غرو ماتش ابري لاكس يخدم ان غرو ماتش بوحكاك ميم سويد يخدم ان غرو ماتش يخمم ماتش وتقرغان تري غرو سويد نو مي لا فان بون ماتش سي فريك بوحكاك بحكاك تدخل ما تسكرد فلاس ديفونسيفمون لي طاك لا ميتريز لا بارتو مي لا مانيير مشيت لافض لا مانيير مارت لافض بلوك با كونتر اون ايكيب راهي فتحنا نلعب راهي لافن لي لونغ بال لو ديفونيك لو كونترار تشيني لي ماشي دونت لافض هكا كي تخدم بوسيسيون ستيريل تالي تقاد لا بالون تدا لا ديفيرونس مي راه ديفوندي ما راه صعود بالون اي جو دو بوسيسيون لاكو ما ديفوندي بلوك با ما ديفوندي بلوك با كي تسنت لي بال كيني كي ناس تتشرد سوقارو تسير فور فيزيكمون لا تاي كوينات اي لامباكت كوينات سهرونج لي ديفونسور كو هادي ديفوندي 50 40 المترات كواروريس لي سباس اون بال بروفوندور جوور ما يتزال انت واش شيز ما يخدم دونك راماني سي بور سا يفغ في لاسن لو سيستيم هاكي الماتش هاكي مشي دنادي تو لعب هاكا الماتش هاكي لقاي تو لعب هاكا تكتيك مو هاكا سي اون بون شوز يخدم سوايح يغالي لي فوندامونتو تيسرب حنا تقول ساكي دون ديفيرون ماتش كو سوا بسكرا كو سوا لا فيكتوار كونتر سي ار بي لي فوندامونتو ني تيسرب حن اي سا سا راسور سا راسور تو الموند ابري بوخنشوش بغا كاد ندير نوغا ولا في بوخنشوش الى في ان بون ماتش ماتش ميتريزي مي بيرسونيلمون كي جو با مي ميتر على بلاص لي سيبورتور ميغرا كو بوخنشوش ساكي يكون رقم لي ستاتيستيك شحال لي فوتي خدم 12 13 فوت يخدم ميثنت هذه خم لا فوت هذا دي صوب باكس انا خم لا فوت اوكس انا نروح اوكس انا خم لا فوت اوكس انا سانو زارون جي كوني بيرسونيلمون يا جواني ترزون ريت ما جواني نقنق الجو جواني نقنق لادفيرسير اكس فقان لادفيرسير مي لاربيتر جو بونس سيغي سوف ان سول كارتون جون بوخنشوش اللي باسي ا كوتي دان كارتون جون ثورا كوني سانو زارون جي مخيدننا مي فو يفو بلوس دو سيرينيتي باسكو نتوالا بوكو دو سيتوياسيون tu pouvais ne pas faire faute d'ina un joueur mais il est dans le jeu et toi ballon dans les boîtes à défenses il s'est allé au temps pour chercher des joueurs il s'est allé chercher un joueur direct à tous tu vois l'intuition même l'Europe un joueur de faire contre attaque zama une balle rapide
الديفونسور هذه عاش لاطاكون، لاطاكون دو جو كان هذا دو بالا تي تشي كوفر. بوركو جيت هذه دوار يبعد يبعد تو بو لو جيري سيرمون مات اي شامبيون انا عند تكنيك مون ماشي مبابي تاع تاع الصوت فوالا اي سا نوز ارونجي ابارن كاد فو كان ديني اين يعني اين يعني الكلاسمون الماتش هاكي وزمير غاث كومباري غا لي ماتش نيظن تاكي تسام زوالوت باسكو يمكن لعبة ساكي لي زادفيرسير نا يفون با نو جوي هاكاكي و تسنا فتحن كلش لا جي اسكاو تروحو يا تبروجيتي تروحو يا تلعب بلوك با كل لي ماتشين سي سارتانمون لو بروشان ماتش كونتر الثوران دون اون دوا فوار كيك شوز اون دوا فوار دو ريتم اون دوا فوار دو لامباكت اي تلعب كونتر الثوران رايلين فنتا رايلين بلوك با دونك ذا غيني وزمر غاد كومباري غين كيني شامبيون كي نسيت دنيغ سمانة ني عدان شاك جورني انت سدن هضرت في لاز وسكت نهضرك في لي ريزولتا اون جينيرال ني هاد شامبيون الكلاسمون نهضر في لاز لا دانيير جورني ماري صفر لاربيتر نولي الكلاسمون نولي ما دوزيام ما طروازيام ما كنولي باسكو شاك جورني زمر ضات صوبض زمر ضات ثاني ضات لا جاسكا طروا جورني ني شوك ذاياني روح دو اوبجيكتيف ما مقفل طروا جورني كيني ني شي روحك كي نربح دي بسكره طاف طاف غيليزان شغل من والد ذاين مبوين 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 بوين طاب طروا ماتش وش تخمضات صوبض الناس زايين كي قال لي شي بورتو اللي تعيشين كانت لا سكوند نو فوتبول ماشي كا بروشا ماتش لا تصور راه ماتش كومبليكي ما تربح تصور وي تو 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 فريمون سو لا تري بون فوا هذا الماتش اللي قد تربح ابري تلمسان موث نربح راه لقى نحبس بالو لي غا دينيا اي تي زوم نربح حتى تلمسان لقى نحبس بالو مي ابري سي هذا ماتش مولوديه كي ماتش كومبليكي ماتش ديريكت كوز لادفيرساري نيك في الكلاسمون سي هذا الماتش كونتر بارادو يقرب حنا سي نورمالمون جا 1 0 كونتر الثورة كي سرايا ماتش دا كومبليكي في البوديوم سي هذا ماتش كونتر سي اس سي سي سرايا ماتش وان سي بور لو بوديوم سي اس سي هادي وغالن هاد التاس دي غانت اي مازال سطيف دي الكلاسمون مازال دونك الكلاسمون نهضر فيها سي لا دانيير جورني مي اون سكونسونتر في لي بوان بوزيتيف اللي ضراني الماتش هاكيني اي في لي شونجمون كي تواخذ مني اون اسبير سي با لا بروميير شوز باسكو سي هاكيني اون دوزيام ميطون يخص ان جوار كم حذيفه جوار تكنيك رابيد اكس مان هذا راه هو بالو هذه يدري بلي 2 3 4 جوار سي سا كي نوزا مونتي دونك فوالا ذاك كان يزمر غادي نغ لي توب لي فلوب نون امشي تورا من الماتش فوالا تو ثلاث لايك كيما تابوني من لا فيديو يا كيني از قد نغالي لابري ماتش في لي ديكلاراسيون سوايح اون اسبير هذه راح يدي قرار سيدي صالح تجمع هذه لا سوبر كوب لا تشامبيونز ليغ نو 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 سيدي صالح اون فو لو فوار جوي سيدي صالح نبغى نولي يلعب نبغى نولي نايت سالم يلعب ثورا نايت سالم كذا 45 مينوت ما تشد الكارطو فريغو تلعب هذوك هذيك الشمس هذيك الشمس الماتش ديس دون نزله الى قد يغال سي كوم سا كو اثان نهضر في لي جوار لاعبين الى يو ديجا اون ايدي اون ايدي دو جو دو شونجي دو سيستيم اون ايدي دو شونجي كيك شوز اي سا مارشي فوتبول قرات صغار ذا قروي فوالا قمت ذي لهنا ثان ميرتن ونستوس ذا ورثي مليليث سعيدو